إيجاي سومالي أن منك هجامية ما أركي سمعنيه نبض نبض بينه نقول صبين لكن ما أنت هذي أي أفكار نوجليين سيد أي ليه واي أرام أبا معنى ما بيسفهم إني إسكو شقم إسكو لقن منهم هذا ما فهم إيسا هم تشيني حتى منهم بيليين مركزة أوجد هرت إساقي قديس الدود بالله رب كنرات وما أنت موحي سعطبا شلي بني هاشم النجوى هين هذانا ما أركي س إرسم علينا لجي هذانا درنا لجي هذانا ما أنت ما أرما قارس داسله مرك جرت هاسي أنا كل يوحين ودين دونا غير سومالي لان أيان ودين دونا وما علم معني ماشى سكسو جدان للي وحنري كرا سومالي دتك وجب بدن ايدنتيتي كرايس كالغوريدي وا اساق واي مانت وي عدا هي بنان كيتالا بيكاز دد للي هي مالين وحاتين بني هاشم مالين للي هي وحاتين در مالين للي هي وحات ار ار سمالي مالين للي هي اسرائيليين باتين مالين للي هي يهود باتين مالين للي هي هي معني اوماتين صوم وريرين دتكاسي ايدنتيتي كرايس صوم قبان ولا ليال ارمدي ايغونا waxay dhayn adduunyada nabad baan deeqda anaga waxaan nahay nabad baan u socona reer galbeedka uu isku keen diraya dhulka waa wada leenahay dhulka waa wada leenahay halkaasay naga riday calanka buluugga saan u diidanay ya hadaan nahay reer Soomaaliland calanka buluugga sidaan u diidanay waxay naga riday maasha aad aragtaan ay naga riday ilaahu daastur waayay allah allah ifanahay baa soo kornay halo laifanahay maxaa soo kornay اوكي محي اوصو قلن عيدان كاسي تاسا مهمة محاسن شيقي لجران مسا حاسن شيقي كسور جيدان تاس محي اوصو قلن عيدان كاسي ها نعم ها مرك على ده حمراء بقسم بق ورك هو عادي هاي مرك هذا نقوي وهي هاي هذا وين أجاني مرك عيدا مضان هرشبة اللي كسر جلي عوضا مجال هذا مقدس صوب بحيي وين أجاني وجد كده علي جودلاوي مدحوينا هرشبة اللي حمر ويا مادي سومان شيخ شريف شيخ أحمد مدحويني رئيس الصوماليا أيها كسو وجهن مجال هذا مقدشة مركح شيخ شريف إيوه حسن علي قيره يا عبد القادر عصبلة إيوه محمد عبد الله فرماجو يا فعاد ياسين يا لفتة قرين قورقور الله مستعان عمر فينش محمد مرسل قدومي رئيس برلمانكا شريف حسن شيخ آدم جمهور تان أردن عبد الولي علي قاس عمر عبد الرشيد ويس وطان شواري وبطاطا بديدي ماركي سي إن لما يلمر يلا بحس بي أودها هلقا عن لقو أروريو وحسن شيخ محمود صاحب بقى هايين هذا إساقنا حمر كمبيوتر كيس لفر ليا تلو شواري ما لما قونين كرا اسم لي عيدا مدى اللقو فانا صوماليا وامريكان كبا وحا هيستويل كيسي ننكاسي ديقي لي مرفاها هورت معني قعان لو قمت تيجي كرو هذا ما فاهم ايسا وحورنا وقربو ضايا داي باش حماتو وحقيقة داي فان ماهن مركا دادكم موض اوغا دانين انت اللو تقو لبادي كرمان لكن عقلي عقلي بي اوغو تيجي كران وحي دي كران بروفسور شواريو هذيك ابي باتاي ساسيال نعاوي هذا وين هوري ما هاد صلاة بحوي
guriga ugu tagay baashaan in macni lala meel mariyo marka walaalayaal hadaan soo ururiyo ciidamadan waxay u yimaadeen meesha xasan sheekh maxamuud dalka inuu diktatooriyad uu geliyo rabaa isaga iyo saaxiibadiisa soo ma ahan siday uga hortagi lahaayeen ilaan haddii la ansixiyo awooddana iskale marshal law uu soo rogi karaa waxba soo ma degayaan oo dhigi karaa laakiin ciidankan hadda sheekh shariif hadday soo degaan waxay diidi karaan yacnii labadan xisbi way diidi karaan marka kolley warkan degdeg uu noo soo gaaray laakiin hargeysa haddaan ku noqonno hargeysa xaaladeedu way adag tahay marka maantana war siraan idiin sheegay in ma arkaysa macnihii dekedda saylac muuse biixi uu soo saxiixay imaaraadka uu gacanta u geliyey isagoo ka cararaya beesha samaroon samaroon si ma arkaysa macnihii aanay wax u noqonin muuse yacnii ilaan etoobiyay tiri samaroon samaroon inay wax noqoto dhanaa la diidanya meeshaas iyadana haddaan fiirinno meesha dagaal xooggan baa jira marka si kasto ay ahaataba oramadii waxay soo dhejisay annagu waxaynu nahay walaalo dhulkana macnihii waa isla leenahay marka isaaq yaa u kala garqaadaaya dadka ugu caqliga badan ee isaaqana way hadleen sida boqor buur madow oo kale buur madow wuxuu yidhi annagu haddaan nahay habar jeclo ingiriiska xafladdii ciro aad buu usoo dhoweeyey haddaan nahay habar jeclo walaalayaalow dagaal kuma jirin uu yidhi dagaalkan waa dagaal kursi lagu doonaayo dhulbahantana waan isleennahay daarood walaalaynu nahay muuse biixi wuxuu doonayaa inuu xukunka ku dheeraysto laba sano uu ku darsaday soomaan hadda waxaa la gooyey in sanadka 2024 doorashada macnihii somalilan dabayaaqadeeda laga dhigaayo yacnii 5 sano balaas lagu daray 2 sano 7 sano inuu dhammaysto laakiin hubanti la-aanaa ka jirta somalilan 7 sano hadday dhammaato xataa kursigan inuu ka degaayo doorasho in la qabanaayo iyo in kale hubanti la-aanaa ka jirta somalilan that's why uu leeyahay boqor buur madow annagu gargooyayaasha doorashada somalilana nahay haddaan nahay habar jeclo tookadan garxajis baanu saaraynaa walaalaha garxajis waa dad dalkan usoo dagaalamay waa dad ma arkayse dulqaad badan 30 sano oo kaamil ah ayay sugayeen ma arkayse ilaa haddana dhib ma wadaan tookadan iyagaan ku caawinaynaa cadaaladdana somalilan iyagay kasoo dhowdahay sidaasay macnihii sidaasuu yidhi boqor buun madow xaqiiqada loo noolaado qofna xabad laguma qancin karo dadka hala walaalayo jaamac shabeel nimay dhahaan isagana wuxuuba taagan yahay ma arkaysa annagu oromo intaan ka galnaa ma annagaa oromo ah muqdisha laga carari baydhabaa laga carari laascaanood baa laga carari garow waa laga carari haddana waxaana leeyahay oromo oo dhulka rabta inay nagala wareegto baraha bulshada hadda doodo fara badan baa furmay oo la leeyahay war nimankan awalayna soo sahansadeen dhulka inay la wareegaan bay doonayaan haddana de ma arkaysa macnihii mas-uuliyiintoodii sarsaraabana loo soo diray marka eray cusub baa kusoo kordhay soomaaliya maantay waxaa la yidhaahdaa abagado ninkii la socday turjubaanka wuxuu leeyahay abagadaha weyn maxay tahay abagado walaalayaal abagadaha weyn ee ma arkaysa macnihii wallahi yaab ninkii wuxuu leeyahay oromo dir ani marka su-aalaha idin weydiinaa annaga oromadii mana lagu qabsaday haddana annagoo digli mirifla oromo maxamed raxaweynay ahayde oromo isaaq miya maanta oromo dir haddana ma saasaa marka baasha marka waxba nalooma ogola annaga haddaa digli mirifla nahay marka soomaali waxba nooma ogola anitaasaan ku cadaynaa inaysan wax noo ogola waxa dirin waa shalay oromaa tiina nal dhahay islaam allah oromadeena maa naloo daayo oromadeena bes mana loo dhaafi karaa orom xun baa tiin soo ma ahayn oromada sootiin lagu macnihii lagu maadsanayo oo meelaha laga raafaayo hargeysa iyo markay joogaan jabuuti iyo wallaahi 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 walaal la dhihi jiray abagada waa ugaas buu yidhi ismaaciil war soomaalida way yaqaanaan wax walba abagada waa ugaas macnaheegu waa yahay eray cusubaa soo kordhay marka ilan turjubaantaan ka fahma ma og tahay
أبجدها وين هذا ما فهم يسا إلا أن أبجده وأف أف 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 إثيوبيا وهذا مركب وقاعدي وهاي أوجاس وهاي مركب أوجاس مركب أوجاس كي وحنا لو جب بدلا يهرجيس ما أنتي أبجده سلطان كيده وبر كيده ملاك كيده أوجاس كيده يا مركب يسا جرات كيده أبجده أرجاسان قادني أرجع صبوا ترمنارا جوا already هودو كجرا مركب ولا ليال نمان كي سمران إيقونا عالم بي سميستين وحاوي الدولات قار بي لسانا ايان وحي يرادين أنوغو صوماليا ايان كمدنا هاي اي ماركيس الشقاكو مليهن إسلام الله إساقو ندافا مامول بان لسانا اينا فرحان نغا قادا إيقونا سيدا سيتاقايين مركا كل يدكدي إتوبيا اي هشيسكو كورا قلين سمران والله غهر مريحاد already وحاوي موسى إمارات كوجوجي سعدي وقدم بي كله وقال كي وحي أدنى وفرمي صليق من الترين ووسي أو كسي بربرع وجدد وامحي إمارات كدو صليق كنكتو لا سعانوت إن دقال جوكتال عيدة مدى الله تهو برايا صفر كدايا كان لاي سرتاسي وايدي سي مركا وحان ربا إنان قدال وقصو النقضو شابي الله دهو سي شابي الله دهو سدد كجوجو ومعركا يسدق لي مرفلاي بيمالك أهو هنتراه كدر لبي يتمنك كوفي كدر الدروق بها كدر وحر ولا بكدر انت ما يشد دقن عم بهن يموس كان يقليدان ولا رياله ولا يدين دافي مايو ما بلا يدين دينا ايو وانا اكتهين مركا معني اما دمشق القلادة اما دلك الديبة سيد هاد اللي يدين كسو دولا ايو ايات نبقى ديق لي مريفلان وحن او شيق ايا دانتينو ما قران ايسان ان بدانا ان ايدين شيقنا حدي ايدين كا اسكو دوبنتهين صومالي عد إذن إيمان كرتا مجرتو لكن هدي عد إذنكو معنى تفرارق لإسكو كين درايو سقاشن إيه لبضي صوما حسوستان جوانة دل إذنكو دوغاي تاسا رونان دون تمد الله إذنكو ديغاي أو والله حقيقة دا قرشياش الله إذن ديغاي مركا لفتا قرينكو دابا فايلة قعان سيية قربيس استاقة دلك نوال بدل كان وكدرقا نوال بقل كان وبيادة دقن والله والله شقينيا ده كده هداد فرطان إلهي أدي سوابات ألاب جينيسان بقول إلا باتن مليم با لقن عسان إيسان صومالي دو سيدة شلعي إدي سو توكسن جرتي أو إدي سو شيغن جرتي سيدة سي إدي سو شيغن دونتا United Nations on معاوين ديبين أياد معاوين ديبين جرتين دولة نمو بمركة لقارينا دادك ماانتا إدين ديبايا ودولك إدين لا شيغن آيا إدين كاسو دوويي كلونك إدين كابري يقول لبا قيد وطا مارك يساق جايسان لبا قود وحن أجنها بابورتي اللي هو كاني أيها حتى في يوتيوب ككوجرته أو معنيه لعبيرها يو كيلو كيلو عرورته قاعد جيسن أو معركة يسمع عرور يكون عضي في رهدو أي قلي يحين ده جوما يصبل عليه تاريخ لا إنكري كرماهن كن سجال بقول كنتن يصدق دي كن سجال بقول كنتن يصدق دي كن معنيه كن سجال بقول تضباطن يشنتي ده كورن بس هو دويسين يو إن كنتان لأساسين السيد أبى لا يدين سو شيء جنجري مركا نما يو كل نقطة شرفتيني يا كرامديني معني يا الله إذا كلا قيبينن هو جميع أذك بعض هاي ستان جرب سيا وحوي إنجليز كما أنت تضباطن بابور كل واحد بو إذا كاني أو تكنيك أو دجال أم بلاسيلة معني الدجال كوجي قال بعض إنت الله إذا كسر جنبه وريان الله إذا لينن سدي عوس وين كنا عدي ود أكتهين هو سدي هو تلهمك آكل هو قد هذا نينا ما أركي سيدبك إذا كوجي ده إن دواد لدينا هو تلهمك متهين لكن وكدر وكدر نان ربتان هوت العمل مركب واحد ربع إنا وكسو قبل قبيو عنده دلمي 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 بابا كجربة استيت كان دلمي كجربة وحوي بلد دجن وواحد جرمان تم ثلاث أن الحين يعني الدل كان الدفاع وحكم إذا دوبنا دقل أكله دوبنا دقل لمن كلا ليه هاي يا معني ود دقل يمرف الحلال مثلاً كملهن شو بيلا ده سيد جيين إثيوبيا يدقيهين عيدا ماذا ما أنت أقول بدنا إثيوبيا جرب كلا جربنا حوي سكاشي جمل التري سركالك أقول سرية وحوي جامينا دوبنا دقل واي أف ما يكو هالله يا هي باجون دت كلا ليه هي دقل إيمير فلواي متجر توح لي هذا بوينت فايف إلهي ما بأبورين ببوينت فايف إلهي وحوي أبوري قفنا ما يسترن سؤال يران كوي دينا يا دقل إيمير فلو ما أرك تير حمر يجرر ويني أو معركة سجل مدو دجن أو معنيه سامي كله
ما أركتي معني بنتلان جرروين يبنادري أو ماركي سمامل كسامي كله سومالان ما أركتي سببت ماشان أي معنيه أدقين أي أقول نوريين محيطاي أذي كامدين كون ساقال بقول إليه لن كيالا كلقوي بنادر ماركي عمر شاقة وكتلين هاي ياه داد كان ديقلي مرفلي أهايين نصيب بونت ديقلي مرفلو أها كنت أدار ربتيد وهي هاي ماركي سبنادريقة دروقبها شانشيدة بندووغة قلين شبكة كل باي دبر رياضات كودا لغا هلي كرا قريها أي دقايهين عنا باي كوبيران مركوة لغا هلي كرا براوة لغا هلي كرا حضروة لغا هلي كرا قدوة لغا هلي كرا بلدوينوة لغا هلي كرا محادو والكاس كلا لغا واي وردات كان لحدن كيا لإني كوكا لغوي مركي أوديني لغا يابي مركو وحان ربا إنا شاقو ورفيري داد كبوينتي فايف كلا لغا هاي داد يدنب والا أروريا isku siba xabbada la idin ku dhuftaa digli imrifla dadkaasi difaaca dadkaasna waxaan u sheegayna markayse macnihi beenta la idin sheegay inta iska deysaan war digli imrifla wax la qabsada siyaasadda ku biira iyaka meesh hadda 0.5 ay ka tihiin hal dhameystiran waxa ku noqon kartaa digli imrifla dadkan fiiri dibic shan taxta idin ma ogola waatan hadda laba xisbi ay wadaan labada xisbi waa maxay 0.5 kan in la dhumiyo digli imriflana in la dhumiyo la rabaa ستاسي أدو قبت بادان مركا وحاكو قسبنتين ديقل إيه مريفل إناد معانيه نقطان أول واقع هايدين إسكلنا عبادة أدو ردان سياسة دين إسكلنا عاكر ديكتان شابو هاد يا دفاعي إلهي ما كو دار شي لما أنتو هلا توقتي إليين لكن عدة شفكة أولي قانا يساد ديقل إيه مريفل واي هاد نصاصي تا مركا قارو حد بودا إن ددك عاسي لغو صوت دير ديقل إيه مريفل نفس ديسي مدح اللوسو قلياد مودا مركا في رسيت سياسة دا مركا يا وحيدين أقل حقيا أكون نولان كرتان أكون بتبادي كرتان أنت عن شيء أو لن مكون بتبادي سان كرسي إذن ما أقلا سياسة متلاد إذن ما أقلا بل إذن كو جرين الجوجا إذن كو هايستا زمان لكن دقل إمرفلا جرين إذن كو ما هايستو معنى هو إذن كان حيا دقل إمرفلا وحلقة يفسد عن ديلا دقل إمرفلا وحان ديلا ضد كاس الدفاع ضد كاس هلا سوجيدو أنا هذا معنى الشيء ما على مرني بانك كقدر dul keen lagu ma faquuqo laakin dulal kale waa lagu faquuqo wad ogtiin maqaayadooda lama galo gabdhooda lama gubsado diinta wax ka baxsanaa lagu sameeyaa mise been baan sheegayna marka runta loo noolaado waxa weeye dadkaasina siyaasadooda sidaas u jeheeyaanu dalka meel kale u guuraaya waxaanu doonaynaa inaan campaign u galno war dadka fiiri dulkooda duulaan lagu yahay el raba in la qabsado way is ogiin hays baahistaano dadka dhulkooda iyo guryahooda iyo jiritaankooda la rabo in la tirtiro iyaga way soogii inaan u sheego maahan ha israadsadaano xoolooda isu geeyaan siyaasadooda isu geeyaan hamidoodaano waxa walaalayaal maghrib aan noo soo dhow waxaan rabaa inaan idin sii daayo cod macaan farxaan xidig fanaanka ay dhahaan ma arkaysa bila music uu qaaday xasan aadan samatar fanaanka weyna cayrka u dhashay hooyadiisuna ay digli mariflaha ahayd oo ku soo barbaaray bay diinsoor ku dhashay ku barbaaray